अल्लाह सब तारीफा तेरे लिए सोने रब्बा हर जगदी हर शैनू पालन वाले रब्बा हर जगदी हर शैनू पालन वाले रब्बा सब तारीफा तेरे लिए सोने रब्बा हर जगदी हर शैनू पालन वाले रब्बा हर जगदी हर शैनू पालन वाले रब्बा हशर दा मालिक हर कोई सिर्फ इबादत तेरी करदा रब्बा हर कोई रब्बा तेरियां ही इमदादा मंगे सानू दसी रस्ता सिद्धा सोने रब्बा सानू दसी रस्ता सिद्धा सोने रब्बा अल्लाह أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حميم والكتاب المبين سبحان الله سبحان الله ما شاء الله سبحان الله ما شاء الله ما شاء الله فيها يفرق كل أمر حكيم أمرا من عندنا إنا كنا
سبحان الله. فيها يفرق كل أمر حكيم أمرا من عندنا إنا كنا مرسلين. سبحان الله. رحمة من ربك إنه هو السميع العليم. رب السماوات والأرض وما بينهما إن كنتم موقنين. لا إله إلا هو يحيي ويميت ربكم ورب آبائكم الأولين. بسم الله الرحمن الرحيم. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعائي. ربنا اغفر لي ولوالدي. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. سبحان الله. ربنا وتقبل دعائي. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. سبحان الله. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. صدق الله العظيم. ما شاء الله. क्यों दिलड़ी उदास आज सिख मित्रा निबधे क्यों दिलड़ी उदास
बिच शौक चंगे अज नैना ने लाया क्यों जलिया अज सिख कितरा दी बदे इस सूरत